صنعت و تجارت کوئٹہ بلوچستان ءِ صدر حاجی عبداللہ اچکزئی، سینئر نائب صدر حاجی آغا گل خلجی ءِ ہمراہی ءَ نائب صدر سید عبدالاحد آغا ءَ کوئٹہ ءِ چیف کلکٹر کسٹم بلوچستان عبدالقادر میمن ءِ گونا آئی کارگس ءَ ملاقات کتگ۔ آہاں وتی ہیال ءُ لیکہ گوں چیف کلکٹر کسٹم بلوچستان ءَ درشان کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ لس مہلوک ءِ کرا روزگار ءِ آسراتی انتہائی محدود انت، چوش کہ اے وہد ءَ صوبہ ءِ کشت ءُ کشار سکا اثرمند انت ءُ بلوچستان ءِ مزنیں کساسے ءَ مہلوک یک مزنیں وہدے ءَ گوں بارڈر ٹریڈ ءِ کاروبار ءَ بندوک انت، بلے افسوس ءِ گپ انت کہ بلوچستان ءِ کسٹم ڈیوٹی پیڈ مال بردار گاڑیاناں ملک ءِ دگہ صوبہانی تہا مفت ناحق دارگ بیت ءُ تنگ کنگ بیت، چوش کہ اے قانونی تجارت ءِ دارگ ءِ گمان ظاہر کنگ بیت۔ گیش آہاں چیف کلکٹر کسٹم ءَ گوں دستبندی کتگ کہ آ قانونی تجارت ءَ چہ بندوکیں مردماناں سہولت بدنت ءُ chamber of commerce and industry Quetta بلوچستان ءِ عہدیدار ءُ باسکانی ہمراہ داری بکن انت۔ اے درگت ءَ چیف کلکٹر کسٹم بلوچستان عبدالقادر میمن ءَ گوشتگ کہ قانونی تجارت ءِ تہا رکاوٹ مان کنوکاناں ہچ صورت ءَ برداشت نہ کنیں۔ کسے ءَ اے حق نیست کہ آ بلوچستان ءِ کسٹم ڈیوٹی پیڈ گاڑیاں بلا جواز بداریت۔ گیشی گوشتگ کہ کسٹم چیک پوسٹاں بارڈرزاں تک محدود کنگ ءِ ہاترا گامگیج زورگ بوگا انت۔ گوشتگ کہ مئے کوشش ہمیش انت کہ بلوچستان ءَ قانونی تجارت ءَ چہ سیادی داروکیں مردماناں سہولت دیگ ءَ گیش ءَ چہ گیش ممکن کنگ ءِ کوشش ءَ کنگا انت ءُ ما قانونی تجارت ءَ گیش ءَ چہ گیش کنگ ءِ ہاترا صوبہ ءِ صنعت ءُ تجارت کنوکیں مردماناں ہر ممکنیں ہمراہ داری ءَ کنیں۔ ملاقات ءِ گڈی وہد ءَ چیف کلکٹر کسٹم ءَ chamber of commerce and industry Quetta بلوچستان ءِ صدر حاجی عبداللہ اچکزئی ءَ را شیلڈ پیش کتگ۔ وش نیوز، کوئٹہ۔